هدي هدي بس دقيقة بس دقيقة هدي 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 ابو ديار بلا رابع. كيسي بالانا كيسي بالانا هاي شنو؟ لا زراب كيسي ولا نفطر بنرطة لا اب كيسي كشنين ابا جودي اب كشنت كن دقيقة شباب دقيقة دقيقة واحدة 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 شباب. أبالي ديالها. بس ابيا درمانجي ابا جودي شنطة. فيكيسي فيكيسي. بس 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 شوي. بقرا بدنا ابالي جودي. اب درمانجنا اب درمانجنا. أبا جرجور. أبانا أبا مخزن. ها. بيجي. دقائق. بابا جودي. علي.